ایوار باش کردستان، ایوار باش کردستانیان لحاویر دور جیهانه، ایوار باش تماشاوانین چارپل مدیا. هون همو بخیر و خوشی هاتن برنامه ما دنگی دیاسپورای. تماشاوانین هجا بریا هر تشتی روژا زمان زکماکی یا جیهانه و تایبت یا کردستانه یا زمان کردی و همیا پیروز به. وقت زانین ایرو 21 سبات روژا زمان زکماکی یا ناونتویه. او روژ ده سال 1999 ده جعالیه نسکویه و هاتیه پجراندن و لسرانسر جیهانه ته پیروز کرن. بلکی او روژ جبو گلین ولاتین سربخواه نگلکی گرینگ بله جبو مکردان گلکی گرینگه. ایرو دنگو و نه و چالاکی لسر زمان دایک زمان کردی جعالیه کرد و کردستانیا و جگلک باجارین کردستانی و هاویردور جیهانه لسر مدیا جواکی ایرو بلاف بویه کرد گرینگی دیدن و روژا زمان زکماکی کب تایبتی جبو ملت ما واتداره. بله تماشاوانین هجا مجرمه یا ایشو لسر زمان زکماکی و پرورده کردی لدیاسپورا و تایبت لسویده. لسویده جی سال 2002 آنده افروج به چالاکی جور به جور ته پیروز کرن. به مناسبت 21 سبات روژا نونتوی زمان دایی که داویا و هفته به آمدکاری چند ماموسته کرد لستوکولم چالاکی یک امدکارم بیجن مینا فستیوال زمان کردی لدار کت. براستی دلی ما کردین سویده گلک خوش بو. چالاکی لناوندا ستوکهولم بناوروک گلک دولمند پیکات جهمو آلین کردستانی کرد و کردستانی و همو رنگین جواکا کردی لسالون کوم ببون. سالون جزاروک و مالبات و ماموسته خواندکارین زمان کردی داگرتی بو. هر وهاج باجارن سویدنیه دنجی ماموسته کردی و شاگردین خواه تبلی چالاکیه ببون. جیه کیف خوشیه بو براستی. افچالاکی جالیه کومک ماموسته کردی هاتو با آمده کرن. سه ماموسته کردی برز یوسف انال، زکی آیدن و امین اکسوی بون. مخواست ام هر سه ماموسته انجی بکن میوان لیجبر برنامه وان انجدا او نکاری بون بشتار ببن. لیک جوان برز امین اکسوی ایشب میوان میه ام خیر هاتناوی دکن. هر وها میوانه می دنجی یک جمع مستین کردی که به سالانه لدبستان ماموستیا کردی دکه و هر وها نویسکار جی برز نشان بامرنیه هون هر دو جی بخیر و خوشی هاتن برنامه دنگی دیاسپورای. مرحبا گلیک سپاس. ایوار باش وره. بله امج استودیویا چارپل مدیا سلاوین خواه جبره زکی آیدن و یوسف انال جبو انیسیاتیوا وان جبو او شاهیا خوش کل باجار استوکولم پیکات و همو ماموسته و شاگردین که کدوان دوی چالاکیه ده هبو پیروز دکن. هر وها ام سلاوین خواهین گرم جبو همو ماموسته زمان کردی دشینن و سپاسیا کدوان جبو زمان کردی دکن. بله اما ایشب به میوان خورش با مکردان گرینگیا روژا 21 سباته گرینگیا زمان کردی زمان زکماکی آنگو زمان دایکه لسویده فربونا زمان زکماکی اما به میوان خوره صحبت بکن بپیون. هندی ساب خیر هاتن برای زمین اکسای و برای نشان بامرنی. گلیک سپاس. و جدلو جان سپاسیا و دکم هون ماموستن از آنم ایرو روژه که گلک چالاک و تیرو تجا در باسکریه هون سدیست پرجی وستی آنه جدلو جان سپاس جبو که هون بجدار نیرو و پروگرامتا زحمتا ما همیه یعنی جبیره ما ببه هیوی دارم هون هر هبن مالا وابا. بلی از خوازم جوه هر دو ماموستیان و پرسه بکم ام و پرسه دست پی بکن. از خوازم جی ماموسته نشان بامرنی دست پی بکم هون ماموسته زمان کردینه لسویده از ام خوازن هنکی و ناس بکن و کنگی چما بریار دا کن ماموسته تیا زمان کردی بکن او مراق و حسکرنا زمان کردی چاوا و کنگی چه بو ام همو یعنی ام کردن زمان می اره لی حسکرنا زمان کردی چاوا. بله
بله بری هر تشتکی از گلک سپاسیتت کم کت از بخواندیم وی پروگرام و همو بینر و بیسر یه پروگرام هوا هیویدارم همید باش بن و دیسان جی به هالکفته از پیروز باهی همو ملت جهان دکم بر هالکفته روژا زمان دایی که نافنتوی و بتایبت جی ملت ما کرد هیویدارم روژه که ام ببینین زمان خود دولت کا کردی دا ببینین شبونا دلمجی راحت ببوکی یه همیان او پرساته از بردوام کم پرسیان جک بله دخوازم اشتا دست پی بکم و دور همان پرسیجی بریز امینجی بکم بله براستی حس کرنامن بو زمان کردی بری هر تشتکی ودگریتا از شنبیجم بو مال باتام بخو و بو گلمه باشور و زاروکی نیامن و بوزانین از یتناف شر و شورت کردستان داجدایی بوم چلو چیایت کردستانه و حتی از بویمه 3-4 سال جی ام تنافویر دا بوین و هر من نزانی بو پراستی جی او شر و اویدی چاوچه بونه حتی از بویمه 4-5 سال ام وگر یاینا بامر نیل ویدر که ایدی حزک آمازم بوم چه بو چوان 4-5 سال کردستان آزاد بو مفاوضات هبون گل حکمت عراق یعنی کردایتی و کلتور و کلپور و همی تشت کردی براستی هر هینگر زاروکینیه سرمه داد همون خینام دا رونشت و زمان کردی بومن بو زمان هر خوش هر یکو از جه حزب بکم و سر مازم و براستی بری هر تشتکی او بو یاده جی بیجم از چند بیجم نویس کاری و او جی کتوی دمی دا هات و گلک تشتین دجی هاتن لی اگجار پشتی من دست نویس کاری بسری دا حال بست و پشتی هنگی نویسندی و پرتو کنین درزدانه و حتی ایرو اول هنه همی والمن هاتیه ایدی به نویسیاندنا کردی به خاندنا کردی به از صبر من نهیتن تشتاقی دی نشم شوی خوشتر بکم و اوجی همی بونه اگر تویره که از هش ما مستعدیا کردی بکم براستی من تو وقت خودا بیجن دست بیک و لیسا و اول دهو که تمام کردن و اشبره و مسئله یت سیاسی و لشکری تو وقتی دا شرع عراق و ایران از مجبور بم شینا از بچم فاکولته یعنی اونیورسیته نهاد ما ورگرتنه من اونیورسیته خول پیشمرگاتیه ورگر 5 سالم پیشمرگاتی کر اوجی اگر که دی بودی سازده تر اسب آخا کردستانه و بزمان کردستانه و به مگردان و همی سرک بو اگر ویره کو اصل ویره جی پشتی پیشمرگاتیه او کار من هر پیروز بو من کار دویه یه پیروز اوه یکو از بویم ما مستو گلک پیسر بلندم حضا مشوری هاتیه هری زیده بله گلک سپاس ما مسته امین جتاجی همان پرسه بکن تکنگی و چما بریارده که به ما مسته زمان کردی و ابحث کرنات و مناقط یا زمان کردی شکته تراستی ببید حس کرنا کردی کنگی دست بیگر یا دا چما دست بیگر مناف پرس گلک جارم بخوشش خود کریا لی برسوه که من اولو زلال و از بیجم کو والا وی دمی یا دا جبونا وی سببی من کردی حس کریا آنجی من هول دای کو کردیا خو باشتر بکم یا دا جبوی کردی تشنا بکم يعني دمك أولو يعني جيم بيجن سدمك أوسا حتى ها من بخوا من ناديتيا هرتي بيرا من أشخوا ناف أتموسفيرك بزمان ناف زماني كردي دازمازن بو وهرتي بيرا من كردي حز ذكر مش زماني خو حز ذكر مش نصنامة خو حز ذكر يعني كرد بونا من هر دايم جمرة جسر بلنداي كي بو وكي دي جي راستي جي اس من جمع مستتيجي برحز ذكر هي دونما هي من قام دبستان دخان دنجي يعني وكي خيالك بجمرة بو كو از روجه جيبه بما مستا هر دايما بوي شعبي ما مستا خود ميزاند من او تعقيب تكرن كو تشدكن تشاوا دكن تشفيرتكن
يعني ئەو ناژمراوەکی چکێکێ بوو ژبەرولۆ من خوێندنا خۆشی سەر مامۆستەتیە سەر پەدەگۆژی کرد ترکیە سەر مامۆستەتیا فەلسەفەی من خوێند و قەدەرێ 5 ساڵاژی من مامۆستەتیا فەلسەفەی کرد پشترا من هەوڵدا و بەجێز ببمە مامۆستای کوردی هێڵوەڵێت منە بریاردا بوو ژبەرولۆ من لە ئونیڤەرسیتا ماردین ئارتوکلیێمە دەست خوێندنا مامۆستەتیا کوردی کرد لێ مخابن دەرفەت چی نەبوو و ئەس بقەدێنم و ئەس مەجبور بووم ئەس هاتمە سوێد پشتی ئەس هاتمە سوێد مدیت کو ینی دەرفەتێکە هاڵوە لەڤی وڵاتی هەیە کو هۆکارێ زمانەی کوردیژی مامۆستەتیە بکێ مژی فکری کو ینی ئەش مامۆستەتی حەز دکم ئەش کوردی حەز دکم یا ینی شانسێکی ژمەرەگە پر مەزنە بچێ دەرفەتەکە پر باشە کو ئەزوا هەردوو حەزکردیە خۆ کارم بێن مەقا هەفتوو وەکی کارێکی بێ تشتی بکەم بەری 3 ساڵا من ئوپساڵە دەست مامۆستەتیا کوردی کرد قەدرێ ساڵێکی ملور مامۆستەتی کرد و ئەف 2 ساڵنجی ستۆکۆلم دژیم و شارەدەریە بەلەدیا ستۆکۆلمێژی وەکی مامۆستای زمانی کوردی کار دکم ئەمەوەرە هەنێک سەرپێهاتیەوە و زەحمەتیەوە و کار و خەباتاوە ئەدخوازم پرسە دویەم ژوایە وەها بکەم 21 سباتێش بۆ هەر ملەتی و هەر فەردێکی گرینگە لێ وەتایەوەش بۆوە چییە 21 سباتی ڕۆژە زمانی زیکماکی وەک مامۆستا وەک کورد سەر بچیت بێژن مامۆستا نیشان بامەرنی والله 21 سبات زانی است هر دویجم خوزی جارکه ملت مجی ام کرد شاباین وکه بنگلادش چاوا شیان به خو پیشاندانا زمان خو رزگار بکن و فرض بکن سر دجمن خو ام جی شابان مروجه که وکر باش برکو واتیا مسیا زمان است کار بیجم زمان یعنی بنگه یه ملت بونه یا بنگه کلتور و چاند و کلپور یه هر ملتک یا حتی کارم بیجمتا بنگه دولت بونه یا جیک زمان هر تشتکش بو ما وک کرد بتایبت هاو قاس ساله از شن بیجم اوا ام حیان هاماین ام بوی زمانی و مایش برویجی زمان يعني تشتكي قال لك واتدار بما وكا كرد بله سپاس برز امين هون چه دبيجن واتاوش بو چی از بیشتری که سبات وکی درفته که بینم مو جاره کدی سونداخو نو بکی مو بانگی گلی خوب بکی وکی درفته که وکی هنجته که یا از بوی آوای الحمو روجاد میزینم بله راستا دوی هر روز سالم هو جبوی وی زمانی جبوی کردبونه تف بگره یا ده هول بده تشنا بکی لی روزی حالو کارم ببین دوی ببینه هنجت جی ببینه درفته که ببینم هو کو او کتا ناوا وی سال دم هو کریم هو با پیروز بکی و جاره که دیبر چاوار درباس بکی و پیشکشی گلی خوب بکی و بین بیرا واکو افسالا کم ناوا هودانه که دبون سالا که نور پیشیامه سدمه که نور پیشیامه جاره که دیدم قوتا خو بدن هفدو و جاره که دیم دست پی بکن تباش گوت تگو درفته که سال جاره که ببیر بینن ایرو گلک پاروکرن هنت سوسیال مدیا دبیجه کرد دبیجن کرد دبی 365 روزان لزمان زکماکی خودی در کردن و لزمان کردی خودی در کردن ایرو روزک جوان که ام ببیر بینن بیرا هفدو توایا جهان به روزه گرینگ دبینن وقت بیرانه که سپاس بو شروعات براستی پر لجی خورونشت گلکی سپاس ما مستعمین امورن سر چالاکی استکهلم یا که دویا هفته پیکات فکر پیروز کردن روزا زمان کردی جکودری هات چوا دست بکر مدمدیا دخوان هف ببینن و وسیع ما مستعان اینیسیاتیو گرتیه هنا کید کارج مر بحث بکه دست بکی بله یعنی وکی مبحث کری کو راست دویم سال 365 روزاش بوی کردی کار بکن لی سال 365 روزا ام نکارن پیروزباهیا بکن یا ده 365 روزا ام ججنا وکی ججن آماده بکن ام بکارن بیجن ام کارن 364 روزا کار بکن و ام روزا کجی پیروز بکن
هەر بژی تو یەکێ سباتێژی بەرچاوێ مەبە بووی ئاوای لێ مەیزان تا ڕاستی بوێ وشخوا ئەمنە یەکەم جارێک و 21 سباتێ بشاهی ئۆرگانیزاسیۆن ئەدا چالێکیە تێ پیرۆزکردن ینی ئەفتش نەمەدایە دەست پێکردن شخوا چاندەکە ڤیاوای ڕوونشتیل سوێدێ پەروەردەیە سوێدە هەیە وەکی تەما وەکی ڕۆژ هەموو مامۆستا هەموو زمان چالەکی جور بجور بێ ڕۆژێ پیرۆز دکن بەلکی تشتا ئیساڵ مە تەنێ تشتێکمە جودا کرد مە هەر کەسی نەب ناوا دەبستانی خۆدان بێژن ناوا شارەداری بەلەدیە خۆدامە پیرۆز کرد ئەم بەهاتنە با هەفتوومە پەڤرە پیرۆز کرد بداهۆل و زرنە بداهۆل و زرنە پێشحەزریە هەرێک بەسە پێشحەزریە خۆ بکن زەحمەتیەوە چ بوون حەزریە دەژبەر کو مامۆستا نیشانژی و گەلێک مامۆستا دنجی باژارên دنجی هاتن یانی نەتەنێ ستۆکۆلم بوو بمن ئەس بەشدار بم بمن وەک فەستیڤالێکی هات بەڕاستی وە کورد پڕ خۆشامە چوو گەلێکی خۆش بووم ئەلاوە بەلێ یاد ڕاستی ببێت دەستپێکێدا مە تشێکی هەڵو نەفکری بوو مە چێتر تشێکی دی متەوازی ناوخوادا ئەم بێژن ئەم دیسێ مامۆستا بگەنە با هەفتوو ئەم شاگردی خۆ بێنە با هەفتوو ینی بەلکی 40 کەس 5 کەس ماکسیموم بێژن 100 کەسی ئەم بێنە با هەفتوو ئەم تشتێکی ئامادە بکەن لێ ناوا پێواژۆیەدا بداخواز و ئالیکاریە گەلێک هەواڵ و دۆست و نێزیکە کو ئەف بوو تشتێکی هاالۆ ینی بەلگی نەبمە ئەف تشت چێ بوو تا ڕاستی بێ ینی وەکی بێ پێواژۆی ولۆ کردکی هەرکاند کو ببێت تشتێکی هاالۆ ینی مەمێزان داخواز هەیە ئالیکار هەیە خەلک خوازەی هەر هەول دەدێک و بێت تشتێ مەزن بکێ ینی ئەکارم بێژم تەنێ مە دەست پێ کرد و شخوادا هەرکی دەرباس بوو هاتە vê astê بله öz nûjen jî beşdar bû ez barim rola wî jî gelek mezin bû têdî ji ber ku gelekî tê hezkirin nav Kurdê Swêdê de û öz nûjen bi Kurdî dipeyve Kurdî yek pir zelal ez barim waya jî îlham gelek îlham da şagirdan bele sadî sad şixwe gava em bêjin seriyê de fîlmê öz nûjen ser SVT de hata weşandin ew filîkten tîl Österman me dît ku xwendevanê me rastî jî ji öz pir hez dikin yanî nav dersada nav da dihatin ji me re behs dikirin yanî mezîna fîlmekî halo heyat SVT de tê weşandin û kesek li wî re gotinê Kurdî kar têne behsa Kurdbûnê dike hingî ev fikir hat bîra me ku yanî em çima öz davetî tiştekî halo nekin û wî û şagirtê me neyne ba hevdû yani şagirtê me xwendevanê me hov qasî ji wî hez dikin em wana naxwem bêne ba hevdû bûya we yên pêreketine têkiliyê da malawî hezar carî ava ku wî jî birastî dilsozî dilxwaziyeke pir mezin ev pêşniyara me qebûl kir û her awayî ji me re bû alîkar û wekî dî jî heta û rastî jî tiştekî pir xweş pêşkeş kir û bi navî wî bi gotinî wî bi pêşkeşiya wî gelek kes em bêjin xêra serî wî gelek kes hatine vê derê Mamoste tu û hevalên wê yên amadekarê wê şahiya ji bo 21 Sibatê em bêjin cejna zimanê zikmakî we çi dipa yanî hêviyê we ku we ji wê şahiyê dipa pêk hatin tu sürprîz ji we çêbûn we tiştekî ku hûn li bende bûn ku bû an jî nebû hebû di çalakiyê de yanî we çi qes beşdarî texmîn dikir û çi qes beşdarî hebû wek min got sürprîzek tiştek ji we çêbû di hêviyê we de rastî ji me re pir sürprîz bû yanî min ne li bendê bûn ku wilqa kes werê li rê rojê li wî re amade bê yani em ji gora ne amade em xwe jî em bêjin em ne amade bûn em sê kesî ecemî bûn ji bo organîzasyoneke halom hatbûne ba hevdû çünkü wekî min gotî me tişekî mütevazî difikirî te rastî bê te tişekî ji bo tenê şagirtê xwe me difikirî nava pêvajoyê de hate halo asteke halo lê dîse jî cihê keyfxweşiyê ku
عالیه پوزیتیف و سپریز ماره چی بو بله گلک سرپیا بون جیتونه برونین حتی آنونس کرن گوتن مزین جیه خو بدن زاروکان ام گلک رابون مجیه خدا زاروکاش برکو براستی جیه که خوشیه بو گلک سرپیا من و سرپیا تماشا کرن بچپک و به جوشک پر خوش بو دیسا مالا و آوابه یعنی ازم ببیجم یعنی هجمارا بشتروانا پیشتر ریجیا زاروک و جوانا ام کیف خوش کرن براسی پر گلک زاروک لور بون جوان ور بون و حتی داویا برنامه بصبر و ببالداری تماشا کرن و بکنی خوا بروی خوا بحال حرکتی خوا دان نیشاندان کو یعنی روژه کپ کیف بوجوارا راستی جیج بو شاهی بو یعنی آرمانجا ما سرکه ابو کو ام بچکی یعنی زاروی ما یعنی ام ناوکی جشنکی پیشکشی وابکن و ام هیوید کن کو راستی جواره بو به جشنک چونکه ام وکیم گوتیم بی چاوید میزین اف سالا که اف شاگرد کار دکن اجبوی کردی کار دکن تینا درسه ام نویسات دنا بروا ام بیجن خباتات دنا بروا ام هول ددن و بدنا خفتن چتکی با بدنا نویساندن و شاگرد راجی نه حسانه کو بردوامی درسا کردی بکن جوارجی زحمتی وی هنا ازوی باوری دم کو همو شاگرد و خواندوانی ما جشنک حق دکرن بله روژه جی کیفا بیت شتی بکن بله گلک سپاس براستی دسته و ساغبه جشنک شاهیک که پیروزباییک پر خوش بو سرکفتی بو به هیویا که بردوامیاوی وره مالا آوا بله ما نشان از پرسک وها جواب بکم بوا 21 اثبات روژا زمان کردی یعنی 21 اثبات روژا زمان زکماکی امک روژا زمان کردی اعلام بکن و نه چیتر بیاجوی چاوابه هند بینچه والله 21 آذاره هیه نوروزا میه 21 اثبات جی هم بکن روژا زمان خوا جی هم بیجن او شخو 21 ثبات روژا زمان همی جهانه و زمان کردی یک شوان زمان گلک گرنگی هم توی روژه دا و سال گرنگی پیدین و او اس نزانم یعنی روژه کادی یا بو زمان کردی هیا هبت یا نبت لی اف روژه هنه هیا یا ناف دولتی یا زمان ناف دولتی از بیجم ما تایبەت الباشووری کوردستانێکی بەرەکەم دەنێ ڕۆژێت هەمی تشتای چێگیرین ڕۆژێ جلایە چێگیرین ڕۆژێ دانیکای چێگیرین ڕۆژێ دایکێ و ڕۆژە باڵێ و ڕۆژێت نزانیانی تشتێک نەهێڵە ڕۆژە فلانێ ڕۆژە فلانێ بۆچی ئەس بێژم ئەمژی تشێن بخۆ نه ئیلا 21 سباتێ بیت چونکۆ احتمالە 21 سباتێ ئەو ڕۆژامە بخۆوە کرد ئەم وەکە کورد بخۆ ڕۆژەکە زمانی دانین و پیروزی زمان خوب بکن بلکه روژه کادی بیدید ناف روژه 21 سباته دا از شن بیشم ده برزه بیدن وکی روش بونا من یا هاتیا داناندن سر سال چجارا روش بونا من کسی خایجینی سر سال بله بجا تشتکی واسا چه بیتن اگر نه از بیجم بلا مجی روژک ها بیتن یا زمانی تایبت زمانی بلکی هش هر تشتکی فرترش روژا جلاوش روژا نزانم یا دانیکاوش روژا اره تشتکی واسا ها بیت از گلگ باش بینم هندی ام بشین وکبرین ها ما بحث کری زمان بومش هر تشتی گرنگتره ام به همی آوائه که زمان خو کار سر بکن شیرین بکن وکی که امینجی بحث کری زانی زارو که اتمه پراستی وی روژه جارا یکم هاو قاس زارو که ما بکیف و خوشیک و مازن و بکردوار یکا یا هری زیده یعنی بحر سکا مازن او تشتوار گیتی و زانی دوار زمانی دا و از شم بجم ناف زارو که اتمه دجی از بجم خاندوان اتمه دجی وکه بومبکه چه بویه اوانجی ایدی پرسین او همی وین او همی او وقتی گفت فستیواله که هاتیه کرن او این ام بيت حسين قالك زارو كان ما يندجي هنا جبوية که زمان کردی برشرین بی
بین زمان کردی یعنی افتشته هنه افچالکی هنه همی هندی بو زمان کردی هم دیسا جیکیمه بله گلک سپاس برز من تو سروی پرسیتش که خوازه بجیم اجی وکی مامۆستا نیشان فکرم کو یعنی دوێ ڕاستیژیش بۆی زمانەی کوردی ڕۆژێکە تایبەت هەبێ 21 سباتێ ئەگەرم بخنە عینی ڕۆژێ دەکارێ ینی وندا ببێ ناودا وش gelek bûna rojayê taybet jî bawer nakim ez bêjim tu zararawê nîne nemezeş boy zimên yani ji boy zimên çend roja em karibin diyar bikin ez bêjim her baş e her dibê derfet her dibê hincet ser sosyal medyayê jî bê bile karê milat par ve bike ve rojê bênê bîra hevdû بله بله مامۆستا سپرسێک وا جوە بکەم کۆنفیچس گوتیە ji bo ku civakek were tunekirin pêdivî bi çek û silahan nîne hûn zimanê wan bi wan bidin ji bîrkirin bes e zêdeyî 2500 salî vî filosofî ev gotin gotiye hûn wek mamosteyekî zimanê Kurdî rewşa zimanê Kurdî li diasporaya û taybet li Swêdê çawa dibînin ez ê vê pirsê ji her duwa jî bikim bi rêzemîn em mişte dest pê bikim ya rastî di bernamê de Ciwan Heco gotibû ziman nasname ye rastî jî ziman nasname ye gava zimanê te qels dibê nasnama te jî qels dibê gava zimanê te diçe nasnama te jî seqet dimînî ji ber her divê em vêbêne bîra xwe û em hewl bidin ku zimanê xwe baştir bibin û em bigihîne bigihiştine nifşê nû zar û zêçê xwe fêrî zimanê xwe bikin wekî dî yanî zehmetî pirin rastî jî ji bo Kurdan bêjin diasporayê ji bo hemû milata fêrkirina zimên te rastî vê problemeka mezin e yanî em nefikirin ku tenê em Kurd va zehmetiya dikişînin em bêjin gava mesele dibe diaspora gava mesele dibe ji derveyî welat hemû milat hemû malbat zehmetiya dikişînin lê di rewşa me Kurda mijê me ekstra zehmetiyê me hene بله مخابن بله مخابن lê dîse jî ez xwe nedwê çike fikrî de me ku rewşa me pir xirab e rast e alîmê qels hene rewşa me belkî ne pir baş bê lê ne pir xirab e jî gavem xwe diasporê ez fikirim em diasporaya dem Swêd em bifikirin ez gelek care xwe dime ber em xwe dine em zarokê xwe xwendevanê xwe dine ber va xwendevanê dî yani rewşa me ne gelekî xirab e hewldaneka mezin heye berxwedanek heye perwerda zimanê zikmakî de me bestate sedî sed belê bele bele mamoste nîşan ez ji te jî heman pirsê bikim tu rewşa zimanê Kurdî çawa dibîne diaspora giştî bes taybet li Swêdê ji ber ku li Swêdê perwerdeya zimanê zikmakî heye û zimanê Kurdî heye û hûn li ser vê çi dibêjin بله از بری بحث دیاسپورا و سوید بکم تا بحث چک کرد راستی بری 2-3 سال که از بیشم تلویزیون بعدینام بود دو که اسم وان بوم شخو مجار او بو ادبیات کردی زمان و ادبیات کردی یانجی چک از وینگه جی مگوت اونو که جی از بیشم ابتایبت وی دم تکنولوژیا پیشکفتی و چک و سلاح و او زانی از ادیتوی باور دانینم چک و سلاح شن مرزگار بکن و شن آزادی و مافین خو هم دست خوب ببینین بو همین ملت کرد از بیجم و از بار ملت کرد گشتیا و قناعت و گشتیا و باوریه تشت بشت مرزگار بکتن تنه وقتی ما گفت زمان کلتوره چانده هر تشته و دولت بونه ام زمان خوب پارێزن چکه هر مزن زمانه چانده کلتورا مایه اف 100 ساله دجمنه ما هاول ددن بچکی زمان کردی کردا ولات کرد یا کردا آخا کردستانه جبن ببن و خراب کنو نه نسری عدی لی نکاری بون بچکی ما جبن ببن یا ما خوب پیوه گرتی بریان هاجی مگود اف زمان ما یا چاند ما یا از بیجم چکه هر مازن چکه هر باش چکه ما بکت دولت زمان و کلتور و چاند ما یا ام خودی لدر کبین هر تشتکی گرانتره
لێ مخابن حتان و کێژی هەموو لایەنێن مەیەن یەندام و دەستگە و حزب و ئەوێت مێیت کوردستانی هەر چار پارچە یاشمن وەت وێ نەگەهشتینە یانژی وەکە پێدڤی سەرڤەیەکێ خەبات نەهاتیەکردن و دەستخونە داینە هەفتۆ شینا ململانا چەکی و ململانا حزباتی و ئەو بکەن خودیل چاند و هونەر و زمانێ خوب دەرکەون مرۆڤ وی ئاوایی بکارێ سەر بکەبە و ئازاد ببە وەختێ تە خۆ جدا کرد هەموو ملەتی دنیایش هەموو دژمنێت خۆ تەبوانی ئیثبات کرد ئەم هەموو تشتێ خوش هەوا جداینە وی چاخی کەس نکارێت ئێدی بێشتەمە هۆن ترکێت چیانە یانجی هۆن نزانم کوردێت باکوورێ عێراقێنە یان ژیەت ئیرانی وی ئاواییش بەروێ ئەس بینم نەچەک بەلێ زمان و چاند و هونەرێ me وەکی مامۆستا ئەمین بەحث کردی ڕاستی ئەس بینم خراپ نینە gelek baş e دیاسپۆرا هەمیێدا لێ براستی jî bi taybet Swîd gelek cidayş ez dikarim bêjim ji hemû derên din di wextekî da radyoya Êrîvanê û Êrîvan û ew bibûne cihê yê çand û kultur û kelepor û strana Kurdî rolekê gelekê mezin li wir hate dîtin û ez bawerim weke çawa Ehmedê Xanî û Malayê Cizîrî û berî 300-400 sala Sayawan xêrewan em evrûke bûyne xudan ziman û kitêb û ew wî çaxî jî em xêra ya radyoya Êrîvanê dîsa me gelek tişt wergirdin ez bêjim evrûke jî rastî mala Swêd ava bît derbareyê vê yekê da ewel Swêd çêdibîtin û ew qas zimanek ez bêjme te herî kêm 12,000 zarokê me dersa Kurdî dixwînin tenê bajêrê me yê Westeros zêdetirî 700 zarokê me dersa zimanê Kurdî werdigirin ev ne tiştekê yê biçîke yêkê me birastî heta radekê gelekê baş Swîd geleka baş e ev derdora wê jî dîsa xirabnînin lê ne li wî astîne dîsa jî ez dê vegerme serdam û dezgehê me yet ku siyaset û hizbayetê û ew pirêbetben hîvî dikem daxwazê dikem bila hinekî il milletê xwe çanda xwe û xelkê xwe derkevin bandûra wana ya milmilana hizbayetî Ewropa jî bandûreka nerêniya li ser me jî kirî bajêrekê wekî yê me da nehend bajêrekê mezin e jî 3 Newrûz 4 Newrûz bihêne kirin 3-4-5 komalên Kurdî bihêne vekirin hemû girêdayî vî layê henê ev e rastî ev ve gelek û gelek awayekê nerênî bandûreka nerênî li zimanê me diket çanda me diket kultura me diket netewa perweriya me diketin her tiştekê me diketin mixabin em jî teyne vê dirkê 10 sal û 20 sal û 30 sal hetan û ke me ew ders Ewropa wernegirtîne em xwedî li xwe derkevîn Kurdîniya xwe derkevîn zimanê xwe derkevîn mixabin min ew rexneya li ser me jî hey em ev kesê li vê dirkê me em jî wê pêtiviyê nebûyne hinekî hizb û layen û vîla wîlayê hep bideyne aliyekî û kumaleka Kurdî çê bikeyn em hemû kumaleka Kurdî da şîna Newrûzek bihête kirinê yan jî rojeka wekî berî nû bihête pîrozkirinê bila bine festîvalê mezin Kurd hemî pêk ve bihên bêyî ferq û cudayê vî aliyê henê bibûrin belkî min piçekê dirêj kiribîtin lê ev tiştê henê rastî jî bûmeyê dibûyne eger ku em jî neşên li gor pêdivî karê xwe bikin بله gelek spas mamoste ez dîsarim ba mamoste Emîn zimanê dayîkê zimanê ku zarok ji malbata xwe fêr dibin û bêhtir jî ji dayîkên xwe zanîst dibêjin fêrbûna zimanê zikmakî kesayetek xurt bixweretîne û her wiha dibêjin dema ku zarok berî biçin bexçeyê zarokan fêrî zimanê dayîka xwe bibin zûttir zimanên din jî fêr dibin dixwazim ji we bipirsim wek mamoste ji bo malbatên Kurdan motîve bikin hûn çi dikin û ji bo malbat di malên xwe de bi Kurdî bi zarokê xwe re qise bikin
هون چی دبیجن هون شاگردین خواره چی دبیجن هون چی پیشنیار دکن هون دوی مجاره ده چی دکن ده پراتیکه ده مبستامن مثلا پراکتیکی ده هر تشت پیشی دوی مو قدر بده زمانی خواه و مهو دست وی اوای دست هولدانا بکی کو مهو زاروی که خواه فیری زمانی خواه بکی دوی زاروک وی زمانی ببهیزن دوی گوهی وات تجی ببی دوی مالی ده موزیکا کردی هبی دوی تیوی قناله کردی ونه تماشا کرن دوی کتابی کردی هبن دوی دیو باف خوشک برا آبمت خالتی دوی بکردی باخبن کو زاروک جی چاوا بکن واوکی میناکش خواره بگرن اگر ام بخوا زمانی خواه بکار نینن ام بخوا قدر قیمت ننده زمانی خواه امی چاوا کاربن وی خواستکیش زاروکی خواه بکن بله هر تشت برلو پیشی جمع دست پیدکی مالبات جی بویا واید وی تب بگرن و هر دایم از بخواز وی پیشنیاری المالباتات کم از بجن اصرار بن یعنی زاروکی و کاری دست پیکی دا چونکه تایبەتی سوێت زارۆک هەیە گەلێکی تەمەنێکی بچووک دە دەست مەکتەبێ دەکەن بله پشتی یک ساله هێ زوو سوێدیت کەوێ ژیاناوادا ji ber lo Swêdî gelek care serdestî ji Kurdî distênê lê bes eger dêwbav israr bi dewamî karanîna zimanê Kurdî bike ew zimanê Kurdî careke dî li wî zarokê divegerê karê destpêkê de bersiv tu bi Kurdî bare baxivê ew bersiva te bi Swêdî bidin ferq nake her berdewam bikin yani jiya xweda nekevin tawîz nedin ev najî wekî yanî karîn wekî berxwedanekê ye eger tu pes bikê pes nekê zarokê peskî çawa bele eveya problema gelek dêwbavan e mamoste nîşan tu çi dibêjî دراستی بید یعنی کاکمین بیشت جه خودانه او تشت همو بیجم درسا کردی یانجی زمان کردی از تایبت لسویده که وام بحث خوب بکن زیده تر وام ناف دانه او خود دایباب بریاره دن زارو که هم بچنه زمانی یا نچن الویدر که وقت دایباب و بریاره دن ایدی او دبنه وقت بیجن تشته هر سرکی که اف زارو که هنه بین درسا کردی یا نهن و جبرویه که جی که راست نوک درسندن که بیجی درسا که فرمیه تبویت ندید تو نچاری تو بچی تو کیف خوی لی وقتی ام هزرا خود کین به تایبت وقت دایباب وقتی ام هزرا خود کین زمان ما قدغه کریه صدا سالانه حتی نو کجی ام نشین زمان خول ولاتت خوب کاربینین الجهه که وسا اف در فتر دسمت کرید صد مخابن ام وکی دایباب وکی امینجی بحث کری ام اصرار نبن ام خودم بریار نبن چونکه اگر چاوا السويد دولة السويد بيجيتن هون بخازن نخازن شبولا يكي حيانه هي ناچارية تفيا هون درسا بخوينن گرك دايباب جي وصف إصرار بن جزاروك خورا بيجن هون بخازن نخازن هون چنا درسا كردي اف زمانه ما اف زمانه هي مالبات بنگها یا پرورده یا بنگها زمانیه بنگها هر تشتکیه از هیوی دارم دیوباوین زاروکین ما ام خواه که دیوباو اوی تشتی باش البرچاف بگیرن مالش زاروکین مرا بکنه جنگه که کردواری بکنه جنگه که زمان واری بکنه تشتکل مال دا کو زاروک هست خوب کن شرمش زمان خونه کن شرمش کلتور خونه کن شرمش چاند خونه کن خوب پسر بلند ببینن و ببینه افدر نوکی کردستانه زاروک دچنه دبستانه و او پرورده دکن و دیوباف شولپینینه الور دیوباف قاسیما مستایان او جی تبلیه پرورده دبن و او جی ما مستاد گل دیوباوا وی چاخید کارن گلک باشتر زاروک پرورده بکن و گلک باشتر زاروک یا باوری به هبیتن و گلک باشتر زاروک حذف بکن و زاروک بردوامیه بدنه به او تشت زاروک کنیه جیدات سرمر ویدات رینی تخاره ایدی چه کسک نشه سرمر وی بینت داره
بله بروی بیشم پراستی مالبات گله گرینگه جبو ما جبو زاروکین ما جبو زمان ما جبو هر تشتی ما بله گلک سپاس مامۆستا ئەمین هون وەک مامۆستایان زمانی کوردی پشتگیری یەک چاوە و بچرەنگەی مالباتێک کوردان دخوازن تایبەت لە سوێدێ ئەس دەزانم gelek cara mamoste gazinan dikin mamoste zimanê Kurdî dibêjin malbat xemsariyê dikin hûn ji Kurdistaniyê li Swêdê hûn yê temenê yani cûr be cûr ji dibistana seretayî heta em bêjin lîse hûn ji malbatan di dwarê perwerdeya zimanê Kurdî de hûn çi daxwaz dikin an jî hûn dixwazin çi bêjin hem ji taybet ji malbatan dêwbavan. Ya ez dixwazim ji her du aliya ve meyzêkim niha çünkü carna em ji malbata gazin dikin lê vêce carna malbat jî ji mamosta gazin da dikin. Belê kerem bike bêje. Yani rastî jî divê wekî mamosta nîşan jî gotî divê yani mesela hûn nikarê barê bav ji ser tenê mamosta jî an jî hûn nikarê barê tenê bav ji ser malbatê jî. Em wekî mamosta jî roleka me heye, erkeka me heye, wezîfeyeka me heye ku em tiştinan divê em pêk bînin. Lê tabii dawiyê dawî barê giran û yê serekeyê malbatê ye. Wekî mamosta nîşan jî gotî rastî jî divê malbat bi israr bin. Ez can ez vê mînakê didim. Ya malbatên dibêjin em zarokê xwe dixwazin bişîne dersa Kurdî. Lê zarok naxwaze werî. Ez dibêjim ku eger ûn wekî Kurdekî ûn divê baweriyê dene ku zimanê Kurdî ji bo vî zarokî lazim e divê bi şeklekî ûn vî zarokî îkna bikin. Çi manê? Zarok cana dixwazê dibêje diranê xwe jî firçe nakim. Aynen. Ma ûn ji dev dikarin ûn dibêjin wala ya tamam hadi te naxwazê diranê xwe firçekî firçe neke. Ûn hewl didin ku îkna bikin cana ûn rişvetê didinewa xelata ya da zorê şeklekî ûn wî dinanî bu hatine firçe kirin. Aynen. Naxwa eger ûn aynî çavî bi aynî perspektîfê meselê meyzênin divê naxûn heman hewldanê ji bo Kurdî jî bikin. Bele. Em ûn bi rişvetê çê dikin û çawa îkna dikin em nizanim. Yani wan xelat bikin. Yani ez xwe pêşniyara min xwe ew e ku yani divê neb darê zorê bê. Darê zorê tiştek çê nabê. Yani divê rastî zarok werne qanehkirin, werne îknakirin. Yani bi xelatkirin bê. Yani divê dêwbav bidê nîşandin ku qîmet dine vî zimanî. Bele. Eger zarok vî zimanî baş fêr bibe yê ji dêwbav re bê cê kêfxweşiyê. Peki. Bele. Gelekî spas mamoste. Serka axiftina kak Nîşan. Emîn bi rastî rast bêje yani em her du hev du temam dikin û carna jî dê wav jî heqin gazin da mamostaya bikin ji ber ku rolê rast malbat her tişte ji bo zarokî barê giran ser wan e lê rolê mamosta wek mamosta eger neşêtin wê peywendiyê navbera xwe zaroka da çêbiketin eger neşêt wê peywendiyê navbera xwe malbatê da çêbiketin eger neşêtin wî rolê yê perwerdekariyê çunku perwerde ne tişteke hema te bawernameka perwerdê wergirt an jî tu çûyî te dersdan û xilas perwerde rojane gel guhrînê yê dinyayê gel guhrînê civakê gel hemû tişta berdewam tête guhrîn û tu wekî mamosta te viya xwe berdewam gel biguhrî mamostayetî taybetên li van welata ne tiştekê bisana hiye tiştê herê bi zehmet e ji ber vê jî ez bêjim ez em nabêjin deybab dîsa ez bi wê qasî wê jî dibêjim mamosta em gereke bi hevra ya em bikarin ya em bizanin baş e em bi hev re alîkar bin em vî karî pirêve bibin. Bigurin gelek spas. Rica dikim serçava. Ez ji we her duya pirsek din bikim hûn mamostene û şagirdê we cûr be cûr ji her çariyê Kurdistanê û ji diaspora şagirdê we zimanê Kurdî hene. Ez mişaş fêm nekin ez ê pirsa xwe were dest pê bikim. Bi nerîna we Kurdiya şaş heye.
gelek Kurdên ku Kurdiya wan lawaz e zeîf e dibêjin ez Kurdiya ez şaş dipeyivim, ez Kurdî baş nizanim û gelek caran jî şerma naxwazin bipeyivin, dibêjin ez xelet şaş dipeyivim û Kurdên Bakur taybet ji ber veya gelek caran bi Tirkî dipeyivin. Gelo çima û gelo çima ji ber Kurdiya xwe şerm dikin nirîna we serveya çi ye û şagirdê we yên wiha hene û hûn çi dikin. Mamoste Emîn ez te dest pê bikim. ماشا Belê. ez دوی باوریه دم کو هن yani ew kesê ku Kurdî baş îddia dikin ku baş daxivin baş zanin divê hinekî dî xwe nerm bikin. Bijî. Yani divê em milat rastî ji Kurdî sar nekin. Yani divê bawayekî nermayî em biçine milat. û yani gelek kes rastî xwe polîstiya zimên diqewimînin. Ya ez bawer nakim ev na ti feydê dide me. Yani em niha karin hevdû rexne bikin, hin kes niha karin min jî rexne bikin, peyvîna gotin ne nav axaftina min derxînin ku bêjin ya tu mamostê divê gotinê bi kar tênê ya da tu şaşiyeka halo dikê ku em bi xwe jî rûbirû dimênin ji xwe. Yani gelek caran rexnan me bi xwe jî tê kirin. Te ev peyvanî te ev ji filan zimanî yanî ya da te halo kir, te şaş kir. Bes te xwebaweriyê dişkînin van polîsê zimanê Kurdî. Xwebaweriya belê. Yani wekî mamoste çawa baweriya me dişkî bêca ez divê yê dî bifikirin. Eger rexneyeke halo bertekne halo werne nîşandan yê çawa ji Kurdî dûr kebin. Ez bim axaftina zimanekî fêrkirina zimanekî de tişta herî sereke cesaretkirin e. Yani divê bu wêrê ku wî zimanî bi kar bênî. Mo xwe nav bixî. Şaş rast xwe nav bixînê bi kar bênî nav karanînê da her tişt nava wexta ji xwe cî xwe dirûnê. Lê eger tu kar neynê tê her lawaztir bibe, her zimanê tê qelstir bê, hem tê her tê nebaştir bê. Ve cî ji ber vê em milat teşvîk bikin ku çiqa şaş jî bê berdewam bikin ku wî zimanî kar bêne. Nav şagirta da jî rast dibêjin, rastî gelek şagirtê me hene ku fedî dikin ku biaxivin. Her daim em duy hewldanê de ne ku ez wa bidme yani bidme nîşandan ku yani tişt nazanin. Yani cana pirseke tenê bêjin navê te çi ye jî gava fêm dikin ez ji wara çepka didim, ez bijima çiqa başa mêzê te fêm kir, halo filan mêvan yani bûlo têne yani hinekî yani wekî xwebaweriyek dest pê dike, wê xwebaweriyê jî karanîna zimên tê, karanîna zimên jî baştirbûn, meraq û baldarbûn bixwara têne. Belê. Spas mamoste nîşan tu li ser vê mijarê çi dibêje? Bi gotina Kurdiya şaş ku hey tune ye ya jî ez şaş dipeyivim ya jî mesela şikandina xwebaweriya ciwanan taybet ya jî Kurdên Anatolya ya jî Kurdên ku imkanê wanê ku bi Kurdî mezin bibin çê nebûye ya jî yên ku her yek ku bi rengekî ji Kurdî dûr ketine û bixwazin bi Kurdî dipeyivin lê newêrin, ditirsin, dibêjin ez şaş dipeyivim. Di nav şagirdan de çawayê nerina te serveya çi ye? Rastî ez bêjim Kurdiya şaş nîne. Şaşî ew e ku wextê tu hewl nedey xwe fêr nekey. Kurdî şaşî di Kurdiyedanî ne Kurdî zimanekê gelekê zengîn û berfir heye ez bawer bikim ku em li xwe navxwe bigerin em namînîne mehtel ji tiştekî. û mesela ziman ez mamosta me 23 sal 4 sal ez mamostayê dikim û rastî jî min nivîsandin jî gelekî kirîne ew lê hêşta jî ez xwe nabînim ez melebanekê yê ji xwe pişt rast sedê etwarê ziman û ew da ji ber ku ziman wekî min gotî weke perwerdê ziman jî berdewam di guhrînê da ye her tişt tê guhrîn. Min wextê li Stockholm min perwerde dixand mamostaya me kitêbek gote me herin vê bixwînin û piştî werim bi me serbavin kahwe çi jê şekir. Wextê em çûyne ve pisyar kir em 45 kesek bûn kesê dey nekir min jî destê xwe bilind kir ku te çi jê vêm kir
موجود تراسي بتشتاق جي فهم نكر موجود نظام أبى شو سويدي بو موجود شو ما بسيارة سويدية بخوجت كروانجي تينات جهشتن موجود قال لك بزحمت بو برتوك بري 100 سالة صدو تشتاق سالة هاد بو نویساندن زاني تو حسب كيف بشتي 100 سالة أو زماني هاتيا كود بيجن يكو كار بهاتيا كرن بهاتيا آخفتن بشتي 100 سالة أو زمان نمايا زمان هاتيا جهرين يعني زمان بردوام يد بشكفتنه دا يد جهرينه دا شاشي نين زماني دا آوا كرنا زماني دا هي وقت من قلتي شاشي براستي أوكو أم خونواستينين هاول ندين و خفيري زماني خوب كين من الأبصار جديسة من زمان كردي الوريجي خالد ما كان فرها شاكلي بود از بيجم الوريجي كاتشك كرد هاتا ويدري كي ماجي بيشك آخفت بصوراني مقال آخفت قلتي از جالك شمش خود كام قلت بو شمش خود كي قلتي از انجليزية بيرفكت زانم از سويدية بيرفكت زانم از عربية بيرفكت زانم از زمان خو باشنا درستاهی نزانم و از هر جار هک چماما لشر دیکو بابت خود یم بوچی المال بزمان من زمان کردی قال من ناخفتینه زانی پشتی او مهندسه بو جامعه خلاص کربو سه زمان وکی اویدی زانه لی وقتی مروف خو فیر نکتن وقتی دیباب خو فیر نکن زمان شاش نینه شاشی او تبیا دیکو باب تبیا امی هول بدن خو فیر کن و خودی زمان خوب در کبین ومن هندك تشتل باشوريا كردستان جديدة في بير هالكفتة يعني جبير هاتنا يا بيستو ايكي سباتي هوالا فيسبوك كده اردادا قالك تشنوي ساندبون هرا براخده قالك دكانا نافت عربية سر حتى بلكي تركي سربن ونظام يتكيري سربن وباشا تو خمناكتن تو هر تشتكي بكي بس براهي كي زماني خوب كب بيشنگ بري هر تشتكي بلا زماني بكردية كامازن الويري بيتن هكر ایک اصلا ناسیستکو او از حش همین ملتات کم کرد و ترک و عرب و همیا از رجما بدن رخی کم بحث وانا ناکین بس وکی ملت ام حش همیات کن هکر ایک جاری که بهت ناف ماجی بلا زمان وانا جی ناوی اوی دیاخو بندیسن افتشتت هنه همی هنه تشتت مروف بلکه روزانت کت نوهای جنینه بس براستیج اگر خودی درکتنک اگر لیکولینک اگر تشتك بوانتشتانا نهيتا كرن هالبت زمانه ما داوي وقت بيجن زمانه شاش او باوري بمروي چه داويه دا اگر چه زمانه شاش نين زمانه كردي ومن خوشترين باشترين زمانه دنيا ساز هر دو ماموسته زمانه كردي مالوا و براستی من تایبتی خواست از وی پرسیبو که مجبر کو گلک جاران از بخواج مردینه م گلک جاران وقتی کو از بهن کردار دپیون بجنو کردیا مردینه گلک خوش کردیا راست از بجم تشکیوات نه هر کسو هرمك وبرنجكي دبوككي دبيفه و ناس شاش دبيفه منات شاش نا بيفه تكردي دبيفه تكردي اخوات بيفه تكردي هرما اخوات بيفه تبقاسي دزانه دبيفه هر دبي مره وك وجي قوت وملاوافا يعني هر دبي مره موتيفه بك كي كرد لك زاروك يا مزن يا فرق ناك كبيجي از شاش دبيفه منات شاش نا بيفه هرما اخوات بيفه تبقاسي دزانه دبيفه ده پیش تبخه و هول بده پیش تبخه مهم که مرا ویا بکه و وک ما مستمین گفت که پداگوژیک مرا نزیوان ببه که مرا جوان چپکاخه گوتنک بزیره و ویا نتنهج کردی رجی همو زمانی را در باسته به براستی هر هیم بونا گوتنک زیر و حتی مرا ساق بجی مرا هینی زمانا دبه تنج بو پرسا خو مگو از پرسا خو چما م پرسا کردیا شاش کر مگو از زلال بکم سپاس جبوه دخوازم پرسک دنجی جواب بکم بیانین که کردی هند بن نمونه هناك ژاپنی هنه بکردی دپیون انگلیزی هنه بکردی دپیون و یا نمونه یک پر هجای کمروف دکاره قد کردی نبیسته به و دور کردی گهدار کرده به هیم ببه افدبه نمونه یک جبو کردین که دبیجن از زاروکتیا خوده کردی هین نبومه و ویا وقت قدر خواه لیدنارن و تسلیم دبن و مخابن کردی جی فیر نابن هون لسر ویا چه دبیجن مرا چاو کسی وره موتیبه بکه یعنی کردی نهیم بوی نقدره مرا هین نببه او دفت چه نببه به 1000 سدمان جبر 1000 سدمان لین مرا قبول نکه یعنی
هەگەر بیانیەک کارە بە کوردی هین ببێ بەلکی مرۆڤ کار هین ببێ هەم سەر vêya dibên çi wek mamostê zimanê Kurdî belê mamostê em ê neşte dest pê bikim باشە belkî filozofîk tiştekî wê jî hebe yani divêm hû vê ayê bifikirê yani her zaman alî her kesî ve karê were fêrbûn yani herkes karê her zimanî zanibe yani çawa mesela wekî em sê Kurdê li Swêd mam ne em ne ûrê ciya xwe de ûrê diya xwe de em fêrî Swêdî bûn em hatin me hewldanek kir me kedek da em fêrî vî zimanî bûn heman awayî Swêdiyek jî karê qasî keda me ji bo Swêdî dayî ji bo Kurdî bide jî fêrî vî Kurdî bibe Kurd ji bo Kurdekî jî heman tiştî mo karê bêjî karê vê ciyana xwe de qet Kurdî nebîst bê dê bavê wî gel wî qet Kurdî neaxivî bê li rojekê biryarê bide û kedekê bide û vî zimanî karê ji me baştir jî dest axaftina vî zimanî bikî yani ev na tiştekî gelekî mümkün e yani belê gelekî spas dixwazim pirsek din jî ji we her diya bikim ferqa di nav şagirdên we de mamoste nîşan ez dixwazim ji te dest pê bikim te got tu bi salayê mamostetiya zimanê Kurdî dike ferqa zarokên ji her çar aliyê Kurdistanê di warê hînbûyîna zimanê Kurdî de çawa ye wek hûn jî dizanin Kurdên Rojhilat, Kurdên Başûr û Kurdên Rojavayê Bakur her yek bi rengekî dibin zilma dagirkeriya welatê ku lê dijîn em bêjin Tirkî, Sûrî, Îran û Iraq hûn di zaroka divê ferqê dibînin di warê zimanê zikmakî di warê zimanê Kurdî de Kurdên Rojhilat yên Rojava yên Bakur yên Başûr Başûr Kurdî neqedexe ye Başûr Kurdî diherike statiyek dine lê Bakur bi rengekî dine hûn rewşa Bakur û zimanê Kurdî ez bawerim ji nêz vezanin di nav şagirdê we de ev çawa ye hûn dikarin nekî behs bikin ez ê ji we her du jî aynî pirsê bikim belê mamoste nîşan tu bêhtir bi tecrübeyê belê وەکە dibêjin ez tekes ekîd ev tişte em rojanet nav zaroka de dibînin û ez piriya zaroka karim bêjim malbatê wana jî zêdetir nas dikem çawa diçe helbet ev tişte gelek heye nav zarokan da û devokên gelekên cuda cuda ne nav zarokan da û ev jî zehmetiyeke bû mamostayan ew mamostayê kurmancî bi rastî ne bes çarparçet Kurdistanê min şagirdê tên Êrîvanê tên şagirdê tên Libnanî Kurdê Libnanî ne tên yani eva hene rastî zehmetiyeke bû mamosta û gereke mamosta evan devûket hene Kurdî gereke mamosta xwe gelek zehmet bidetin û fêrî van devûka hemiya bibitin û nîşavan zaroka hemiya bidetin wesa wan zaroka tê bigehîne eve zimanê me ye zengîniyeke bû me wekî Swîdî bên sînonîm yan jî hevwate peyvên hevwate belê zengîniyeke bû me tu şey meselen ez bêjim ez di axivim ez dipeyivim ez qise dikim ez diştexilim ez şoran dikim zanî ez xeber dikim eve hemî axil bêjî ez axivim û gelek tiştê hosane tu bêjî zabaş şabaş şitî şimtî şiftî zanî an jî tu bêjî kepûl difin pos bêvel eve gelek hene û zarokî gelek cara çina malê dibêjin em nîşanî fêm nakin dibêjme erê ji ber ku ez mecbûrim evan devûkê hene kîjan zarokî kîjan devûkê wî heye kîjan peyvê fêm dike ez wê peyvê jê re dibêjim ev êdî fêm nake lê piştî salek du sal em dibînîn êdî serî de wextê zarokê me başûr hatin gotî di poza min evên din hemû dikeniyan Cemel başûr tiştekî nexweşike lê bawer bike piştî mehek du meh sê meh zarokê me berê em ya wextê me got wêne pozê yan difin yan kepû me bûtîne awan jî got ev çi ye ev poz e zanî gelek normal ev tiştê hene têne wergirtinê ya giring
توی درکه دا از بیشم مروفت بیا خو زحمت بدتن اوان تشتین یت دفو که جدا و حال بدت نزیکی هف بکتن هف دو بگهین زیادتر و بزانین اوه بوما زنگینیه که تیا زمان مدا وکی و بحث اودیه کری زمروف شه زمانه که بیانی فیر بیچوانه شد یا خوب فیر ببیتن الفيدر كيش بلي زمان سويديش بلي زمان انجليزي تفيا تو زمانه كي ديجي بخينيش بلي ويجي بيجنا مودرنس بروك زمانه كي دي تو كيف اخذ هالبجيريه صينيه بديه تشينيه بديه كيرا دنيا بتنزاني خلكت شنو دخيننو وفير دبنو وقالك تين اسبوج من الابصاله يا خاندي ام دكرت ناف دابون يدي بهرا بتر فنلندي بون وش روش حالاته و روش آوای اروپا و شمی آلیا هات بونه نزی زیاده تری سه کسان خوفری زمان کردیت کرد گفت ام مدود بزانن ایشوان گل کرده هیت چنه کردستانه اوه از بیجم چش وانا نابنه آستنگی و حیجت و او که ام بخوازین زمان خوفر ببین و نزیکی اگ بکین تشتكي از بهانه كيش بو فينا بين ببراستي كلك سباز ما مستأمين تو تشد بيجي تجربه انت و دبراتيكه ده راستي فيالي ده قالك تجربه كدنا قالك دو درجنينا بس 3 سال نزبي كاري دكم لاز بازم بيجم كو يعني اف پرورديا لسويت داين درفته كديجي ديما بشه کردستانش پارچه کردستانی جور بجور باجار جور بجور شاگردین هفدو د پولکی دا لجم هفدو درونن حوالتی اکنا براواده تسپیت که اگنا شعالی خورد کرنا ناسرامه و شعالی خورد کرنا کردبونه و گلگی گرینیا یعنی هم دوک وی آوائی نیزی هفدو دبن وکی ما مستا نشان گوتی زاروک جف فیر دبن جما مستا دوکی هفدو فیر دبن وکی دیجی چیتر خوا کرد هستکن چیتر خوا نیزی هفدو دبن بله ما مستازه بخوازم هناك هجر سرپیهاتیه و ین شاگرده و هبن دبستانا کردی جبرکو گلک دوک هنه و گلک هرم هر هرمک برنگه کیت پیو ام همود زانن زمان ما كفنترين زمان لجيهانه وزمان ما پر دولمند سينونيم هواته قلتني ما هواته قالكن سربي مقوازه جواب برسم سربيهاتي وني خوش ياجي ان گوهرتي هنه دنا بنا شاگرده ما ده هر چرا کردستان ده عینی سنفه ده بین یک لکلکه هف به زمان کردی هون یک زمانی نشان دادن او بدهان دفوکن جدا جدا الورو نشتين تسربياتيه ون هنا من بخوا سربياتيك من اي بس خوازم ام لي وجه دار بكن از جا خو بيجم بله كيش ما دست بياد جما مستأمين دست بكن بله من دست بگی چون که یه من تسربياتي وهي چی نبونه راستی جما مستأمين از دوره خزو در باس بکم کرم هم مستنشان زاني مشكلة نبز زاروك على دباغشي او تشتهي روجه که دایی که هاته دفمن گوتی زاروک مد بجن ما مستان نشان کردی نشان من عادت مگود چما گوت نظام یعنی بجن مگوته مال چات سغل مگود پا وقتی ام درس کردی بخینی گره که ام کردی فيري بيبا ببن بجاش مرقود مقولت أري هون مال شد بيجن أم دكتبين أم دقرين أم نزاد مسيحيين نظام همي عربية أف زاني قلت أري ولا مولو اشتغل إيه من قلت ما أصلا كارم الفيري درس كردي أم بكتبين بمسيحيين زاني بالضبطين يعني براستي أفتشتا جالك هنا زارو كما هنا مثلا بيجم يمية باشور دفوكا ما يبهديني حتى فورم كرنا هفوكا جي نوك هذا جارنا وقت باكور عندك فورمت هفوكا دبيجن بهدينا هما تنيا دبرا بهدينا ومرو فهمنا كي يانجي بتقولوا بيشتغلي وبيجن اف ديارة اف نكرده كي زمانه كي ديا اشتغلي بيجا زارو كما انا زارو كي ما مستأف تشيا بيجمي بو بيش اف نكرديه وتبابو ما إلا اسمه قلت أسوأ كتاب دبوكا بهديني قال تباهم ما فجعلك خوشة دكوار خدوا كريزاني
يعني هرکس حتى دبکان بوان شیرینه. افتشتا جلك هنا براستي اللي وكمان قوت بشتي هياما كيتيك هلي افتشتا هني همي آسايد بن نورمالت بن فرد بن وزنجينيك بوزاروكا بخوشي شاد بيتنو واز جلك جارت بينم ادي زاروك يتمات حتى يتبهدينيجي برخد جلك تشتي دابوك يا باكوري بيجن يا ديار بكر ووان و بيجم سرويدا يدوي آلي جي عيناني تشتي سرپیهاتی شوی آلی و هنه سرپیهاتیش آلین دی و هنه یت زاروک وقتت هن بوان گلک بزحمت هندک جارا تو بارکه زاروک ساله که پیوه بون چو زمان کردی نچو هندی هات نچو از نظام چاو از چو من او گروپ ورگر و برخدم ناویت لیسته دا باشی ناویت لیسته دا بردا گیری صفایی که قلت بوش يا جري قلت من هذا قلت نه ما تعدالي تنكري ما تبه كيف اخذت ورا قلت باشي جارة كادي حفتي بشتي شو از بخدم الجل حوالة خوية سويدي قلت زكمت اشيت وتكراجري وانا شين بهم جل حوالة خوية سويدي وقلت كورا اف حوالتنا قلت ما هكي حوالة سويدي جبنا درسا كردي فير ببن ما تجنبت جلوان به ما قلت بله بيجي بتوارع بهاف راتشين من او دو سيكاش كي سويدي جي ويرا برين وام شون صنف هذا مو قلت وارن رسم دانا فوان تشت دانا فوانا هو تشت خازن كردي نشافان زارو كانا بدل زاني جارك دو جار سي جار ولو بيرا هاتن حواله سويدي بشتي وي دي هات قلت ما مستقبل حواله منهن هما زي وارن باور بك ابو باشترين شاگرد گل من جواب روزه که هات قلت اره تا چل بکر قلت من چل نکریا والله قلت ام بي مرن گری شینیز که ود بلد بهش نظام چنه چو درسا کردی من قلت وجار افسر بي هات يما هنا بريان هاجي من او بحث كير ما مستقله جرنجا جالك تشتت هوصات شيبونه دف مبخو از خوجي وك ما مستا سالا اك دوي سي بشتي چند سالا كام جاله جرا مبخو اس مبخو كريا كاني اس چام پرورده ولو سالا يك من في اوايدا من وسط جال زارو كان ده افتشته هنه از باور که ما مستاب زاروک و ام همی پیگ و ام روش بروژه کو ام بکن ام باشتر لیبن اس وسط بينم اس هي دارم جي ام بشين ام في كاري هل بهن وكبيت في ام زاروك ودايبا محمي بيغ وكبيت في بخبتن سپاس. ما مستأمين تشي بيجي دالية سرپیهاتیات دا بله مثلا کو گلک جهر چرالی کردستان رنگارنگ زاروک شاگرد لدبستان کم دبن دبستان اسمانی کردی چه بالات دکشینه یا تشنیواره گوهرتی دبن مثلا دوک و هوک و راست آخافتن که یعنی تشتیوها یعنی کل لدبستان دبن دوکه ما مست نشان جی بس کری دراستی و دسپی که ده اره زحمتیا دکشینن یعنی لی نوا سالی دم هود بینه کو اف زحمتیش ولی درابن یعنی بس دوی ورنگل هفدو و هول بدن هفدو را باخبن پشترا تدمیزین بآوائی که خوزایی یک جویالی گوتن نخواد گوهرینه هنک گوتن نجویر دگرین هنک جویر دگرین و تدمیزین آلیه که دگهنه هفدو بله از بم یعنی نابرد نوکه مدا جدایی که مازن نینا بله بس دوی ام بهتر ورنگل هفدو ام بهتر به هفدو را باخون بهتر به هفدو را تکلیه ما هبن ام هموی ببینن کو ام باش شفیم دکن بله سرپیاتی یک مجی هیه کچکا من درسا کردی هات ماله ایجا الفابا کردی هنده بود ایجا الفابا تدیمرا ناوا لحرفا دکه گیر باران ایجا هات حرفا زه گو زه شبش
ماما شاش بدفوك أخوة أم جي زبش رد بين شبش يعني جي جبش باورم باشوري بين شوتي لألفابا كردي دبي زبش سوران دبن شتي ام دبجين شتي شفتي أري دبيجين شوتي أري إيجاد جوزة شبش إيجاد جو ماما شاش أو جي سربيهاتيا ما بو بس ده الفابا بله مخواست از بجم ما مستعد خوازم پرسک دینجی جواب بکم و هدیه ام بداویا تنداویا برنامه خو مثلا ماتریال زمان کردی ین بره یعنی ین دیجیتال و ین وكيدن برتوك الفابا هونشا پیدا دکن زحمتیه و چنه يعني هم دواره ديجيتال دو هم دواره وكيدن دي كومر برتوكو نفيسو تشتين ماتريالين دبستاني هون كاننا كي بحث بكن جبركو بالصالاية للسويدي پروردا زمان زكماكي هي و پروردا زمان كردي هي وما مستيمي زمان كردي بالراستي كتكارن و زيركن و بالصالاية جي بێوەستان کارێ خۆی مامۆستەتیە زمانی کوردی دەمەشینن ئەس خوازم سلاوێک گەرم جوان بشینم و وان پیرۆز بکەم و سەرکەفتنێ د کار و خەباتان دخوازم وارێ ماتریال د کێماسییا ژی کێماسی هەنە یا ژی زەحمەتیەوە هەنە و چنە مامۆستا ئەزێشتە دەست پێ بکەم مامۆستا نیشان ji ber ku tu tevintırîne em wa bêjin اكيد يعني تكس براستيجي ماتريال بوما گرفته کو تشتكي هرب زحمت بو از خو 24 ساله مدست بكري از تواردا له از باور کم رشو زیلان بو 1975 یا کمین جار درس کردی السويد دال باجر اوبسالا واز بيجم پشتی وی گلک ماموستا هاتن و یک شو ماموستا حیدر دلجان توارد ماتريال دا مصطفى اوزون توارد ماتريال دا حقيبالتا هي ديسا توارد ماتريال دا دماغي که وقت ما دست بکرید بری هینگ پراستی بو ما گلک زحمت بو ما هاول دا الكتاب الويرة هاد جرين ام خود رنشتنا خاري ما ماتريال تشتكرن حتى دماغي که اول من هات من او ماتريال متشتكرن وتشتكرن اسرابو من او ماتريال ليك دام سرق و اینان و من ایدی خسته چارچوب پرتوکا دا مبخوجی ایدی دست هاوشته چونکو وقت تشتك نبيد بس وقت تتكي تتشي بآفريني زاني يعني تتشي بخلقيني اگر نبي تنجي بسايافان ما مستعد ما يتكو ما مستعدي كري سرما فرض بو يعني ام نچار بون ایدی وی کاری جی بکن ماتریال جی چه بکن وقتی مگوت مبخوسه پرتوک چکرنش پولایی که حتی سه چاره حتی ششه هفته حتی نه پرتوک واسطوانه جدانه ماشاءالله ما مستحیدر و ما مصطفى اوزون و حقیبالتا و گله که دجی هنه پراستی ناویتوان همیانه هنه بیرامن لی ویگاوه پرتوک گله مشابونش آلمانیان تینن امشوالات تینن سری دا قبیل ند کرن پاره ندانه مجهمه کارویش بس پشتی هم گلوانا رو نشتینو ما گلک هکود بیشن گنگشه و دانستاندن گلوانا کرنو گلک پرتوک هبون مبخوچی رو که کردی گلک شوانا مگوهارتن اوید مایت الگور پرورده ویرب کرنت هاتن چی رو که مثلا کشتن تیدا نظام چی تیدا شرط تیدا فلان تیدا ما من گوهارتن او تالیاوی من او تشت هموش نافینا ندره من هرچی رو که بجنیت فلکلوری و او جیبن یعنی توی واریدا هدی ایرو و از بیجم گلک باشتره و هکر از بیجم او کرونا هات چه بو پاندمی نظام چند بیجینه گلک نخوش و زحمت بو لیب سایاوی از خو یک شوانم یه همی گاوا متریال خو از دیجیتال چت کم وکه پاورپوینت وکه از سر شاشه نیشا شاگرد دادم شینا هر یک سری پرتوکایی و بیت ام دایرکت وره همی برای خدانه وره و همی عینه تشبینن پشتی کرونا سالک 2 سال پروردامه بجاره که سالک باربتر سالک همی و بو اونلاین و دیجیتال بو همی اویجی گلک فایده المکر توی وارده مثلا یه اونلاین وانا و حتی نو کجی
شاگردك هيا الجندك يا نشد بهت فلان بهت من شاگرد وصايا هس اس اونلاين درسات دمي درسات كردي وبارك باشتر جيش افت كلاس جالك شوانا فيرد بنو وتكلم جالك هي دفي وارده از بيجم حتى راديه كي جالك باش برتوك دسمت كيفنو و يعني باش كفتنا جالك باش چلويه پر باش مامۆستا من تو وەک مامۆستای زمانی کوردی هین نهە تچت بێژێ وەکو تە تەخمین دکر ماتریال وەکو ئەزوا بپرسم تو لە سوێدێ نهە و تو مامۆستای زمانی کوردی دکر وەکو تە تەخمین دکر ku ماتریال پڕن هەندێکن چاوا دەرکەت تەخمینێن تە یا وەکی من دەستپێکار بەرنامەدا باسێکی تێکیلیا من و کوردی ڕاستی نە دەستپێکردنا مامۆستەیش بۆ دەستپێکری بوو بۆی نە مامۆستەتی دەستپێکرد یعنی هەیە من ژوا مەسەلا هەنێکی هەبوو بالا من سەروا بوو نزانی بوو چه هەیە چ نینە لێ وەکی مامۆستە نیشان باسکری کو ئەو پرسگرێکی وایە مەزن کشاندی مە هەنگامە دەستپێکری من نەکشاندن چونکو هەنگامە دەستپێکری هەبوون ساڵان مامۆستا ئافراند بوون گەلک کتێب هەبوون ez bim zehmetî vê ca neş tuneyî belkî jî zehfiyê ye bija wekî mamoste erkam û wazîfa me ew e ku em kitêba rast ya herî baş şagird re em ser ve bibin û em hilbijêrin û em wê dewam bikin û wekî dî tiştekî dî jî em wekî mamoste nikarin sedî sed xwe kitêbekê ve jî girê ve bidin divê em xwe jî her daîm hewdaneke me hebe em tişne bafirînin گۆرە ڕەوشە خوێندەوانەی خوا وێ کتێبێ یا دەوێ ماتریالێ ئاداپتە بکەن چونکە هەر کتێب هەر زارۆکی نایە ڕاستیش شتێکی ورو نەممکنە جخۆ ببوورە جخۆ بەرزدان پرتۆک یعنی ئەس بێژم بەشێکە گەلەکێ بچیکە اش ماتریالێ مە و کارێمەیە ئەو تویا تۆ هەر ڕۆژانە تە پلانێت هەبن و توێ دەرسێ چا بدەیت و بچی وێ دەرسێ دەی سەبەبێ وێچنە و توێ فێری چ ببی و پشتی هینگێ هەدەفامە یانژیک مەرەمامە ژێ دەرسێ چیامێ فێری چ ببن زانی پرتوک تشتێکە گەلەکە بچووکە و وەک مامۆستا گوتی ئەم جارنا وەڵا سرێنە 5-4-5-6 پرتوکە مەسەنەکەیە ئەلفەبەیە بن 4-5-6 پرتوکێت ئەلفەبەیە کوردیتینم هەر یەکێشوانە ئەو ئەلفەبەیە ئەستخوازم ئەوێ پیچەکێ بزەحمەت نەقەباوان نافبەراوان و سویدیەدا سێ چار بەر پەرەک ژێ شوێ شوێتی مەدەرێەوە کە دەرسەکە لێتکەم و گەلک هەربەت ڕاهێنان و ئەو دیسات گەلوانە مرۆڤ چێتکەتن ڕاستی ڕوشکێ پسماڵەکە مش کوردستانە هاتبوو بێرە بەحسێ ئەوەی کرد گوتە من هین چاوە دەرسێتەوە چوانە گوتێ هوسانە یعنی ئەم ڕۆژانە تبێ پلان 20 دەرسە 20 ساعتە ئەم گەل زارۆکا بین 20 ساعتە ژی تڤە ئەم پلانێرە بکەین دەرسە چێکە مەتریالە درستکەین و یەبکێرتێت شناف بینینە دەرێ و ڤاڤێرین حتا دەرسەکێ چێتکەین و دەین وێجار گوتە من گوت وەڵاهی گوت بزۆر سەرۆکی وەزیرێتمە گوت بیکاری وسا بکەن زانی ڕاستیژی وەسایە نەپسانە مەسەلا دەرسدانێ و مەتریالە و ئەو لە سوێدێ بڕاستیژی مۆتیڤەکردنا زارۆکان ji bo zimanê zikmakî bi serê xwe ket jêr divê bi serê xwe xebat jêr divê ji ber ku beşek divê piştî dersê xwe heyî hemû we ya jî hilbijêrin bi rastî kedek jêr divê mamoste em her du mamoste em tên dawiya bername xwe ez dixwazim gotinê wenî dawî ji temaşevanê me yên Kurd û Kurdistanî re gotinê wenî dawî taybet ji dayîk û bavên û şagirdên zimanê Kurdî hûn dixwazin çi bêjin gotinê wenî dawî bigirin em ji mamoste nîşan dîsa dest pê bikin gotinê wenî dawî li ser vê rojê roja 21 Sibatê zimanê zikmakî yê cîhanê û taybet yê Kurdî hûn çi dibêjin
براستی درباره 21 سبات راست یعنی در فتک وک ما مصطفى بحث کرد گلک باشش بومه و امشیان باش بو یعنی ما اوه دبستان دا هر سال ما پیروست کرد دبستان دا گل گروپت ما همی ما گروپ کرنا ایک دبستانه که دا ما چهت کرن بس ای سال جداهی که گلکا یا مازن هبو و او روجي وكي قوتي هكر خلق جارك بيروس كاتن تبيا ام صد جارة بيروس كاين تبيا ام زماني خو بيروس كاين تبيا ام زماني الشاندا خو بيروس كاين تبيا ام زماني الاخا خو بيروس كاين ام زماني قال يقول حرت تشتي خو تبيا ام بيروس كاين ما مستق قالك جام بحسي وانت تشتانا كير براستيجي وكي قوتي 365 روش ام بخابتين 364 روجا بخابتين بلا ويروجي که ام تر پیروز کن و فستیوالا بوچه بکن او اکیادن تبحثه دیو باب و زاروک او اسهیوی دارم يعني وكما سريجا قالك بحث كري وك اخفتنا منا داويه ام همي بيج ام بفرا هاف کاربن و یا گرینگ من گوه خودایت و فستیوال دایانجی او پیروز کردن زمانا گود بکردی باغفن و بکردی هر بجين بكردي بجين هر بجین بكردي بجين اجی هر لغانا كواش بوغاستي اجی هر دن بجمه زاروکت ما بجمه دای بابت وانا جی پریکا ویری جی از بجمه بکردی باغون بکردی بخون بکردی بکنن بکردی بگیرن بکردی برازن هر تشت بکردی بکن به جزارو کد بود ما خونا ببینن بود ام چاو کردید کنین مگید قبل خود دمن وقتی از بکنم سویدی که وکمت کنی گود نه جر راستی جی اره او گلک فعلا ام هر تشت خوب بکردی بکن به زمانی خوب بکن بله بله گلک سپاس ما مستنیشان ما مستمین تو چه بیجی گوت نتنی داوی لسر گرینگیا زمان زکماکی و گرینگیا زمان کردی و ایرو 21 سباته روجا زمان زکماکی جهانی بله لازم دینا جارك دي بين الزمان كو او سروي چالكي و فستيفال ام بيجن يعني بلكي وكي سيما مستناوي ما دركتا پیش لي دوي ام به اصرار و هر جار از تکرار بيجم كو ام نه كاركي ما هر سيكا تاني كريا اف كاركي كولكتيفا كارو خباتا گلك كساتي دي كو از لها دس هجمارتنا ناوي وابكم فيم هاري 15-20 دقيقة ديجي از باخفن جبلو هما زي بيجم سباس حمو كارا هر هبن و وكي ديجي ما قوة جمال باتارا تشي ام كارم بيجن ما خوا از خوازم مي بيجم كو بلا كس خوا تاني هس نكي بلا كس نبيجي اف زمان والله مرد شو اما سيميلا بون كس نما بكرديت آخفه كردي شولي رابو از بم ما ديت تشتكي وسانينا دل سوزي في زماني د حسگیری وی زمانی پرن گلکن هولدانه که مزن هیا برخودانه که مزن هیا لیرو لسوید هزارا مال هنکو هارو کده که مزن برخودانه که مزن ددن کو زاروکی خو فیری پیوه که گوتنه که کردی بکن دوی اف کدا واجی نوی بن پیکرن دوی بید تشتیجی ببینن یعنی جالینا آلینا مینه باش هبن جی ولقا آلیمه باشی هنه زم قال لي خوش فيها لي فاجي موتيفا بكن ام نبيج والله تشونم خلاص نقديان نا ما ديت ام قالكن يعني ام نهندكن يفي زماني داخل يجي بوي في زماني دليواد شوطي هر اف دینا ماده به اوه از بيجم هيزك جدا ديما هر امي چتر آلیکاری کاربن آلیکاری هفدو بکن امي ورنه با هفدو و امي هيويا تشتي باشتر خوشتر و کردتر كلك سپاس مالا و هر دیان جیاوا هون هر هبن دستی و صاحب سپاس جبو بشتاریا و سپاس جبو شیروین و باروکرنا هستین و هلوستین و لسر زمان کردی پاراستنا زمان کردی لدیاسپورای لدروی ولات خود جین
گرینگیه که ام لزمان خواه خودی در کبن ایشف تماشاوان نجای رو ایشف دو ماموستین زمان کردی میوانه دنگ دیاسپورا بون و کنزانم دنگ دیاسپورا بوره پار و دکن کارو خبات هلوست خباتا کردین دیاسپورا بوره پار و دکن ایشف جی بجارمه لسر پاراستنا زمان کردی بو پرورده زمان کردی بو لسر پرورده زمان کردی لسویدی بو ماموسته نیشان بامرنی و ماموسته میناکسوی دیسا سپاس جبو هاتناوه ام سپاسیه جبو چلاکی الستوکولم جی سپاسیه وک ماموسته مین و ماموسته نیشان جی گوتن ام سپاسیه همو کتکارن و چلاکی دکن مالاوا و براستی دیمنک خوش هستک خوش دا بشداران و مسر نویساند ما هر کسی وشاند از بارم الهام کجی دیده شاگردان او ماموستیان جی که بیراوستان کدا پرورده زمان کردی دکن لور سلوگانک پر خوش هات گوتن جالیه بشداران جالیه اخفتوانان ماموستیان گوتن هون هر بجین بشداران و کتکارن وی روژره گوتن هون هر بجین و بکردی بجین ام به سلوگان بخور ببین هر بجین بکردی بجین و ام بیجن جیان بکردی خوشه سپاس مالا و همی آوا تماشاوانین هجا سپاس بار ما تماشا کر تکنیکره ما سپاس بو آلیکاریا و میوانین ما سپاس بو بشتاریا و هون هر هبن ام بیجن ایوار باش کردستان گلک سپاس ریز و سلاف ریز و سلاف بو همیان سپاس ایوار باش